لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدىلىكتىكى ماۋزۇ مۇنداق. چىسلا، 2022-يىل 9-ئاينىڭ 2-كۈنى، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باشلامچى بولۇپ، جۇڭگونى سوئال سوراق قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 2-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئاخىرى شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇقلىرى توغرىسىدا تەييارلىغان دوكلاتىنى ئېلان قىلدى. دوكلاتنىڭ خۇلاسە قىسمىدا مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگو كومپارتىيەسى ھاكىمىيىتى شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلدى. بۇ دوكلات ۋە خۇلاسە خەلقئارا جەمئىيەتتە كۈچلۈك ئىنكاس قوزغىدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گۇتېررېس 9-ئاينىڭ 1-كۈنى ئوچۇق ئاشكارا ۋە بۇ دوكلاتنى قوللايدىغانلىقىنى بىلدۈرۈپ، جۇڭگو بۇ دوكلاتتا ئوتتۇرىغا قويۇلغان تەكلىپلەرگە ئەمەل قىلىشى لازىم، دەپ چاقىرىق قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 9-ئاينىڭ 1-كۈنى بۇ دوكلاتنى قوللايدىغانلىقىنى بىلدۈرۈپ، بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا بۇ مۇھىم دوكلاتنى قارشى ئالىدۇ ھەمدە جۇڭگونىڭ مەسئۇلىيىتىنى داۋاملىق سۈرۈشتە قىلىدۇ. ئوخشاشلا جۇڭگونىڭ مۇستەقىل تەكشۈرگۈچىلەرنىڭ شىنجاڭغا، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا، تىبەتكە ۋە جۇڭگونىڭ ھەر قايسى جايلىرىغا توسالغۇسىز كىرىشىگە رۇخسەت قىلىشقا چاقىرىق قىلىدۇ. ئەنگلىيە تاشقى ئىشلار ۋەزىرى لىز تراس شۇ كۈنى توغرىدىن توغرا بۇ دوكلات جۇڭگونى يەر شارىدا نومۇسقا قالدۇردى، دەپ كۆرسەتتى. فرانسىيە ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: بىز ئېلان قىلىشنى ئۇزۇن كۈتكەن بۇ دوكلاتتا شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا خالىغانچە قولغا ئېلىنغان، تۇتقۇن قىلىنغان بارلىق كىشىلەرنى بېيجىڭ ھۆكۈمىتى دەرھال تۈرمىلەردىن قويۇپ بېرىشى كېرەك، دەپ تەكلىپ بېرىلدى. ئوخشاشلا جۇڭگو دائىرىلىرى جۇڭگودا ئۇيغۇرلارنى كەمسىتىدىغان بارلىق قانۇنلارنى، سىياسەتلەرنى، ئەمر پەرمانلارنى دەرھال بىكار قىلىش كېرەك، دەپ تەكلىپ بېرىلدى. 9-ئاينىڭ 1-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گۇتېررېسنىڭ باياناتچىسى دۇجيارىك مۇنداق كۆرسەتتى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئىشلىرى يۇقىرى دەرىجىلىك ۋالىيسى مىچېل بارچېلېت ۋەزىپىسىدىن ئايرىلىشتىن بۇرۇن ئېلان قىلغان بۇ دوكلات بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كاتىپى گۇتېررېسنىڭ شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى توغرىسىدا ئۇزۇندىن بېرى سۆزلەپ كېلىۋاتقانلىقىنى دەلىللەپ بەردى. يەنى كىشىلىك ھوقۇق ۋە ئۇيغۇرلار ھۆرمەت قىلىنىشى كېرەك دېگەنلىكىنى دەلىللەپ بەردى. گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى دوكلات توغرىسىدا بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيىسى ھۆكۈمىتى شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا بارلىق كىشىلەرگە دەرھال ۋە تولۇق كىشىلىك ھوقۇق بېرىشى كېرەك. فرانسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇ دوكلاتنىڭ خۇلاسىسىگە داۋاملىق دىققەت قىلىشى ۋە كۆڭۈل بۆلۈشى لازىم. ئاۋسترالىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: بىز خەلقئارا جەمئىيەتتە باشقا دۆلەتلەر بىلەن بىرلىكتە جۇڭگو ھۆكۈمىتىنى بۇ دوكلاتتا ئوتتۇرىغا قويۇلغان مەسىلىلەرنى ھەل قىلىشقا چاقىرىق قىلىمىز. ياۋروپا ئىتتىپاقى دىپلوماتىيە ۋە بىخەتەرلىك سىياسىتى يۇقىرى دەرىجىلىك ۋەكىلى بوررېل بىرىنچى كۈنى بايانات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ۋالىيسىنىڭ بۇ دوكلاتنى ئېلان قىلغانلىقىنى قارشى ئالىمىز. سالامەت بولۇڭلار، ۋەتەنداشلىرىم. ئەمدى بۇنىڭ كېلىدىغان، بۇنىڭ كەينىدىن كېلىدىغان داۋامى خۇدا خالىسا ئەتە. ئۆگۈنلۈككە ئاللا سىزنى، بىزنى سالامەت قىلسۇن، ۋەتەنداش. ياخشى كۈنلەردە ئۇچراشقىلى ۋەتەنداشلىرىمىز بىلەن، ۋەتەندىكى ۋەتەنداشلىرىمىز بىلەن ياخشى كۈنلەردە ئۇچرىشىشقا ئاللا نېسىپ قىلسۇن. ئۇيغۇرام.